پتھر تالے تے نہیں ماں دے جگر تے لگائے لاہور علی مکہ مٹی دے جھڑیا دے غازی وی اللہ گواہے جڑا جناب مسلم شہزاداں نو چاویں نائی میں ہاں نال لیندے آئیں جڑائیں ظالم چاہے ظالم اس انداز نال چا کے ٹرایا پہلی پوڑی دوجی تریجی جڑا چوتھی تے آئے ظالم ہاتھ چھوڑنا لاہور علی ملکہ دی جوڑی منہ دے بار مٹی تے آئی ہے وڈا شہزادہ تلیا ٹیک کے اٹھا ہے چھوٹا مرحبا مرحبا تھوڑے ویڑے آباد ہو میرا سونی عبادت ہو گئی میں دے دکھنا ہر رکھ پرنا میں اللہ گواہ مومن میں سامنے آ کھڑی ہے بھائی پرویز جڑے رون دے پیو آج یہ نہ مارے ظالم آدے کیوں مرنا چاہنی ہے آج یہ میں کو بی بی بطول دے مو شرمندہ نکار مطا بی بی آکھے میری دھید بچڑے مرید رہے نہ تو دے دھی رہیے بھائی جان ہر گھاری چھوٹے بچے موجود ہیں بھائی علیب جدہ کلیں چھوٹے بچے نو مارو بچے دی فطرت ہے اسے دا سہارا گھندہ ہے جڑا چھوڑا مانا لاوے مومنہ میں یاد یہ میں سجے ریٹا ہے کھبے ریٹا ہے میں کوئی شہزاد نظر نہیں آیا آج یہ تھوڑی دیر دے بعد میں ریٹا ہے نکے نکے ہاتھ بدی کنے نا رو کے حوصلے نال حوصلے نال سونی عبادت ہو گئی رو گیا دے جندے مرندے سادی ماں دے چمان دی جا حوصلے نال علی دیاں دھیاں راضی ہوئے بھائی جان دو روایتیں پہلی روایت دے ظالم ضرب ماری ضرب ماری مومنہ میں شہید ہو گئی دوجی روایت بازو کلم ہو گئے اے ظالم شہزادہ کنا اللہ کے دریا دے کنارے آئے آدھے چولے لہاؤ میں تھا رک کے ایک جملہ سمجھا مڑا چاہنا نو یا دہدیاں بعد عیدے جان دے ہو نو یا دہدیاں بعد عیدے ہمیں جتنا مخلص غریب ہوئے ادھار مگڑا پوئے ادھار مگ کے اولاد واسے نمے لباس کے ناسی عیدے تو بعد غربت کیڑی رسامہ چولے ہوئے نوکر نوکر حوصلے نال حوصلے نال حوصلے نال علی دیاں دھیاں راضی رہے لا اللہ گواہ گریا سونا ہو گئے میں راضی ہاں بطول دیاں دھیاں تو رہتے راضی رہے لا اے ظالم چھانا اللہ کے آئے آدھے چولے لہو بڑے نے چولا لہائے چھوٹا دے دو منٹ انتظار میں ظالم دے نال گل کرنی ہے ان ظالم دے لے کیا دے میں کو رضا آج کیڑی دیہارے ظالم آدھے عید دیہارے آدھے اللہ گواہے بڑے نے چولا لہایا ہے چھوٹا کھلیں دے دے ہاتھ کا مہیں دے وڈا